درياء کان پاڻي ڀرڻ منع آهي. لڳي ٿو ته هي ڪوئي جادوئي پاڻي آ يا وري قيمتي پاڻي آ. اچ ته ڀري نڪري هلون، ڪوئي ڏسي نه وٺي. حرام خورو! پاڻي ڀري ويندا آهيو دلي ۾، توهان کي خبر ناهي هن درياء کان پاڻي ڀرڻ منع ٿيل آ، هلو ڀڄو. دلو ڇو ڀڳوئي؟ اڙي حرام خور هي ڏس هيرا. هيرا. قيمتي هيرا ٿا نڪرن. گول گول ٻيا ڪاٿي آهن؟ هي پيا ٿي. هي هي. کڻ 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 وارو ڪر. او هي پيا آهن هي پيا آهن. پنهنجي ته لئه ٿي وئي. واه واه. هاڻي ڳالهه سمجهه ۾ آئي. هن درياء جي پاڻي مان قيمتي هيرا ٿا نڪرن. تڏهن ته اهي درياء وارا پاڻ کي پاڻي نه ٿا ڀرڻ ڏيوين. واقعي. ها. هيرا. توهان ڪير آهيو ۽ اسان جي پويون ڇو آيا آهيو؟ اسان ڪير به آهيون، انهي ۾ توهان کي ڇا؟ اهو ٻڌايو هيڏا قيمتي هيرا آندا ڪاڏانهن اٿوي؟ اهي ٿورڙا هيرا ڇا؟ اسان وٽ هزارين جي تعداد ۾ هيرا موجود آهن. ها؟ هزارن جي تعداد ۾ هيرا؟ اهي ڀائو ٻڌاء سهي ڪاٿي آهن اهي هيرا اهڙا قيمتي؟ هنن قيمتي هيرن جي لاء اسان ته توهان کي ٻڌايون، پر هي قيمتي هيرا حاصل ڪرڻ جي لاء وڏي ڏکي ڳالهه آ. ڏکي کي سکي ڪرڻ وارا اسان پاڻ آهيون. قيمتي هيرا اسان کي ملندا ڪٿي؟ اهي ماڻهو مون کي هوشيار لڳن ٿا، اهي هيرا وٺي وٺندا ۽ انهن هيرن کي حاصل ڪرڻ جي لاء توهان کي گهڻا پئسا ڀرڻا پوندا. انهي پئسا ڀرڻ جي لاء اسان تيار آهيون، باقي اهو ٻڌاء اهي ملدا ڪاٿي؟ توهان کي راز جي ڳالهه ٻڌايان، جو ڪي منهنجي پويان درياء آهي نه، انهي درياء جي پاڻي ۾ صرف هيرا ئي هيرا آهن. اڇا، ان جي ٻاهرون جيڪو لکيو بيٺو هو ته انهي درياء مان پاڻي ڀرڻ منع آهي. مان به چوان هن درياء مان پاڻي ڇو نٿا ڀرڻ ڏين؟ هاڻي هتي ويٺا ڇو آهيو؟ وڃو پنهنجا هيرا ٻوهاري وٺو. هيٺ ڦٽيا ويهه هيٺ. اتي لکيل آهي پاڻي ڀرڻ منع آهي هن درياء تان ته پوء توهان ڪيئن ڀري آيا آهيو؟ هن درياء وارو مالڪ وڏو ڪاوڙيل آ. اسان وڏي مشڪل سان هن درياء واري مالڪ کي راضي ڪري 10 لک روپيا ڀريا آهن، تڏهن ته هي پاڻي وارو دلو ڀري ڪري اسان هي قيمتي هيرا ڪڍيا آهن ان مان. اڇا ته اها ڳالهه آ. جيڪر توهان کي هيرا حاصل ڪرڻا آهن ته وڃو. پئسن جو بندوبست ڪيو. تياري ڪرون هل. موڳا، ڇا ٿو ڪرين؟ يار بيروزگار وڌو آهين جي ڪري پنهنجي روزي ڄمايان ٿو نه. مان به بيروزگار آهيان، مون کي به پاڻ سان گڏ آهي نه، مون کي به روزي ڪرائي. اهي هيرا ڪٿان آندا ٿي؟ هي هيرا نه آهن، هي موتي مان ورتا آهن بازار ڏانهن، ڏسجان انهن موتين جي ذريعي مان ڪيترا پئسا ٿو ڪمايان. اهو وري ڪيئن؟ مون کي ته ٻڌاء نه. ڪان ڏي مون کي ٻڌايائين ڳالهه. مون کي پوري ڳالهه سمجهه ۾ ڪونه آئي، سڄي ٻڌاء ته آهي ڇا؟ نڀاڳا دماغ جو ڪچو آن. اچي هي تڪ. ها يار. ها آئي ڳالهه سمجهه ۾. هي پڪڙ. هاڻي هن طرف هل، نڪري پئون. نڀاڳا اڃا تائين ڪونه رنبيو ڇا؟ هي رنبجي ويو آ، تون پنهنجو ڪم وڄاء. ها ها مان پنهنجو ڪم وڄايان ٿو. لمبو بيهه هتي، شهر ٿا هلون، دلو ٿا خريد ڪيون، پوء ٿا هلون درياء تي. ابو ڙي! ننڍو قد، ننڍي سوچ، وڏو جگرو رک ماري ڪار. ڪاڏي ڪاڏي هري ڪاڏي ڀڳا ايندا آهيو؟ ڏينهن ڏٺي جو انڌا ٿي ويا آهيو ڇا؟ توهان کي سامهون بورڊ نظر نه ايندو آهي؟ هن درياء مان پاڻي ڀرڻ سختي سان منع ٿيل آهي، ڦيري ڪري ڀڳا ايندا آهيو، هان؟ هن درياء جي پاڻي مان اسان هيرا ڪڍڻ آيا آهيون. توهان جي ابي ڏاڏي جو درياء آهي. جو توهان هليا آيا آهيو. توهان کي ٻڌايو ڪئين ها ته هن درياء جي پاڻي ۾ هيرا آهن ها؟ مان کي انهي همراهه ڳالهه ڪئي آهي جنهن کي تون دلو ڀري ڏنو ٿي، انهي ٻڌايو ته انهي درياء ۾ هيرا آهن، ان جي لاء اسان آيا آهيون. مان ان ٺاڻي کي روڪيو به هيم ته ڪنهن کي ڳالهه نه ڪجانء، پر هاڻي اهو ٻڌايو توهان کي گهڻا دلا کپندا آهن؟ اسان کي دلا نه، پورو درياء کپي ٿو. ڏسڻ ۾ توهان فقير ٿا لڳو، پر هي درياء وٺڻ توهان جي وس ۾ ناهي. اسان جي شڪل تي نه وڃ، هن درياء جي رقم ٻڌاء. توهان هي درياء وٺڻ چاهيو ٿا ته مون کي ڪو اعتراض ڪونهي. هن سڄي درياء جي رقم هڪ ڪروڙ رپيو آ. هڪ ڪروڙ رپيو. هلو هاڻي نڪرو هتون، هي درياء اسان جو آ. ڀڄي وڃو هتون ٻئي ڀيري هتي نظر اچو نه، پرين کي به ٻڌائي ڇڏيو اسان ورتو آ درياء اهو. اڙي لمبو، هن درياء مان هيرا ڪونه ٿا نڪرن. ها؟ ڪونهي نڪرندا پيا هيرا؟ مان توکي چيو هوم ته شهران هڪڙو دلو ٿا وٺون. ورتو ئي درياء، کاڌو ئي کٽيو. ابوڙي، هن قيمتي هيرن جي چڪر ۾ پنهنجو ڪروڙ روپيو وڃائي ڇڏيو. ابوڙي! ڏي خبر، ڇا ڪري آيا آهيو؟ موڳا چونو هڻي آيا آهيون. گهڻو؟ 1 ڪروڙ رپيو هڻي آيا آهيون. کول کول. توکي ئي ڏيان ٿو، گهڻو تاولو نه ٿي حرام خور، اچي هي وٽ گهڻي تڪڙ نه ڪندو ڪر. واهه واهه، جيسين تائين ان دنيا ۾ لالچي زنده آهن نه، هي ٺڳ بک ڪڏهن نه مرندو، ٺڳ بک ڪڏهن نه مرندو. موڳي جي مار خبر نه چار.